ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ياخشىمۇسىلەر؟ سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مەن بۈگۈنكى پروگرامما رىياسەتچىسى ئابدۇراخمان ئۆزتۈرك. بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزدا ئاساسلىق 7-ئاينىڭ 5-كۈنىدىكى ۋەقەنىڭ قانداق كېلىپ چىققانلىقى ھەققىدە، يەنى دۇنيادىكى ھەر خىل تالاش-تارتىشلارغا ئازراق جاۋاب ئىزدىمەكچى. بۇنىڭ ئۈچۈن گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە ياشاپ تۇرۇۋاتقان بىر قىسىم ۋەتەنپەرۋەر ئىنقىلابچى ئۇستازلىرىمىز بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىز ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ھەممىڭلار بۈگۈنكى سۆھبىتىمىزگە خوش كەلدىڭلار. خوش بولدۇق. بۈگۈنكى سۆھبىتىمىز ئارقىلىق سىلەر بىلەن يۈز كۆرۈشكەنلىكىمدىن مەن ئىنتايىن خۇشالمەن. مۇشۇ 7-ئاينىڭ 5-كۈنىدىكى ۋەقە، يەنى ۋەتەن ئىچى سىرتى ھەممە ئۇيغۇرلارغا ناھايىتى ئېنىق بولغان بىر ۋەقە. يەنى بۇ ۋەقە ھەققىدە ئەمما ھەر خىل تالاش-تارتىشلار مەۋجۇت بولۇۋاتماقتا. يەنى بەزىلەر دەۋاتىدۇ، بۇنى ئۇيغۇر قۇرۇلتىيى باشچىلىقىدا، يەنى رابىيە قادىر باشچىلىقىدىكى كۈچلەر كۈشكۈرتۈپ ئوتتۇرىغا چىقاردى دېسە، يەنە بەزىلەر دەۋاتىدۇ، شەرقىي تۈركىستان خەلقىگە بارغان زۇلۇمنىڭ ئېشىپ كەتكەنلىكى بىلەن ئۆزلۈكىدىن ئوتتۇرىغا چىقتى دەۋاتسا، يەنە بەزىلەر دەۋاتىدۇ، خىتاي ھۆكۈمىتى ئۆزى بىر قوللۇق ئورۇنلاشتۇردى بۇ ۋەقەنى، بولمىسا ئىنتېرنېت تور ئارقىلىق نامايىشقا چىقىمىز، نامايىشقا چىقىمىز دېگەنلەرنى توسىمايتتى دېگەندەك بىر گەپلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇلارنىڭ قايسىسى قانچىلىك دەرىجىدە توغرا، بۇ ھەقتە بىر كۆز قاراشلىرىڭلارنى سۆزلەپ باققان بولساڭلار. رەھمەت. دېگىنىڭىزدىكىدەك، 5-ئىيۇن قانلىق قىرغىنچىلىق ۋەقەسىنىڭ كېلىپ چىقىشى ھەققىدە ھەر خىل كۆز قاراشلار مەۋجۇت. سىز دەپ ئۆتكەندىكىدەك بىر قانچە كۆز قاراشلار ئوتتۇرىلىقتا ئەگىپ يۈرىدىغان كۆز قاراشلارنىڭ مۇھىملىرى. ئەمما مەيلى قانداق بىر كۆز قاراش بولسا بولسۇن، بۇ يەردە بىر ھەقىقەتتىن قېچىپ قۇتۇلغىلى بولمايدۇ. بۇ ۋەقەنىڭ كېلىپ چىقىشىغا سەۋەب بولغان تۈپ ئامىل، كېسىپ شۇنى ئېيتالايمىزكى، خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتىنىڭ 60 يىلدىن بۇيان شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان مىللىي ئىرقىي ئايرىمچىلىق سىياسىتىنىڭ ۋە 60 يىلدىن بۇيان شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىكى سىياسىي، ئىقتىسادىي، دىنىي ۋە مەدەنىيەت ساھەلىرىدىكى قىرغىنچىلىق سىياسىتىنىڭ ھەددىدىن ئېشىپ كەتكەنلىكى، خەلقىمىزنىڭ بەرداشلىق بېرىش، تاقەت قىلىش چېگرىسىدىن ئېشىپ كەتكەنلىكى، ئەڭ ئاخىرىدا مۇشۇنداق بىر باش كۆتۈرۈشنىڭ، قارشىلىق ھەرىكەتنىڭ چىقىشىغا سەۋەب بولغان دەپ قارايمەن. ئەلۋەتتە، مەن دولقۇن ئەپەندىمنىڭكى بۇ قارىشىغا قوشۇلىمەن. ھازىرغا قەدەر ھەقىقەتەن خىتاي مەتبۇئاتلىرىدا بولسۇنمۇ، چەت ئەل مەتبۇئاتلىرىدا بۇ قېتىمقى 5-ئىيۇل ۋەقەسىنىڭ كېلىپ چىقىشىنىڭ سەۋەبى ھەققىدىكى تۈرلۈك قاراش، ئوخشىمىغان پىكىرلەر بار ئەمدى. ئەمما ئەمدى يىغىنچاقلاپ كەلسەك، بۇ يەنە كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۇيغۇر خەلقىگە، شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان 60 يىللىق زۇلۇم بېسىم سىياسىتىنىڭكى بىر پارتلاپ چىقىشى. بۇنىڭكى شارائىتىنى ھازىرلىغان دەل خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ ئۆزى. يەنە ئۇيغۇر خەلقىنى قوپۇپ، بۇ چەت ئەل كۈچلىرىنىڭكى ۋە ياكى خىتاي ھاكىمىيىتى ئىلگىرى سۈرۈپ كەلگەندەك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇ يەردە تۇرۇۋېلىپ، ئۇ خەلقنى كۈشكەرتىشىنىڭكى ھاجىتى يوق. زاتەن خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى 60 يىلدىن بۇيان خەلقىمىزنى كۈشكەرتىۋاتىدۇ. قانداق قۇتراتقۇلۇق سىياسىتى ئارقىلىق خەلقىمىزنى ئىسيانغا مەجبۇرلاۋاتىدۇ. خەلقىمىزنى ئىسيانغا، كوچىلارغا چىقىپ، ئۆزىنىڭكى سادالىرىنى، ئۆزىنىڭ نارازىلىقىنى بىلدۈرۈشكە مەجبۇرلاۋاتىدۇ. 5-ئىيۇل ئۈرۈمچى ۋەقەسىدىن بۇرۇنمۇ، 5-ئىيۇل ۋەقەسىدىن بۇرۇنمۇ نۇرغۇن ھادىسىلەر بولدى. 49-يىلدىن تارتىپ ھازىرغا قەدەر شەرقىي تۈركىستاندا كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىگە، كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ مۇستەملىكىچىلىك سىياسىتىگە، كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ زۇلۇم ۋە بېسىم سىياسىتىگە قارشى مىللىي ھەرىكەتلەر، نارازىلىق ھەرىكەتلىرى ئۇيغۇر خەلقىنىڭ بىر كۈنمۇ توختاپ قالغىنى يوق. ھەر يىل دېگۈدەك چوڭ ۋەقەلەر بولۇۋاتىدۇ. بولۇپمۇ مەسىلەن، خىتايلار ناھايىتى پەخىرلىنىپ، ئىشىكنى سىرتقا ئېچىۋەتتۇق دەپ پەخىرلەنگەن 80-يىللاردىن تارتىپ، تاكى بۇ 5-ئىيۇلغىچە بولغان جەريان قىسقىچىلىك قاراپ بېقىڭ، نۇرغۇن ھادىسىلەر بولدى. بارىن ئىنقىلابى بولدى، 19-ماي ۋەقەسى بولدى، كېيىن غۇلجا ئىنقىلابى بولدى. بۇ جەرياندا كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىگە قارشى نۇرغۇن قوراللىق يەر ئاستى كۈرەشلەر بولدى. توختاپ قالغىنى يوق. دېمەك، بۇ يەردە بىر زۇلۇم بار. خەلقىمىزنى، يەنى شۇنداق قۇدرەتلىك، يەنى ھەربىي جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن ناھايىتى قۇدرەتلىك بىر خىتاي ھاكىمىيىتىگە قارشى جېنىنى ئالىقىنىغا ئەپ قويۇپ، ئىسيان بايرىقىنى كۆتۈرۈپ چىقىشقا مەجبۇرلاۋاتقان ئۇ يەردە خىتاينىڭ ناھايىتى ئېغىر، يەنى غەيرىي ئىنسانىي، چىداپ تۇرغۇسىز بىر نېمىسى بار. مەسىلەن، بۇ قېتىمقى ئۈرۈمچى ۋەقەسىنى، مەسىلەن، بۇ خىتايلار بىر قول پىلانلىغان دېگەن گەپ بار. ئەمما بۇنى پىلانلىغان دېگەندىن بەكرەك، خىتاي ھاكىمىيىتى قۇتراتقان دېسەك بەكرەك توغرا بولىدۇ، بايا دەپ ئۆتكىنىمدەك. مەسىلەن، شاۋگان ۋەقەسىگە ئائىت كۆرۈنۈشلەرنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مەسىلەن، ھازىر خىتاي ھاكىمىيىتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى، ئۇنىڭ رەھبەرلىرىدىن، ئاساسىي رەھبەرلىرىدىن رابىيە خانىم بىلەن دولقۇن ئەيسا ئەپەندىمنى بۇنى كۈچكە تۇتۇۋاتىدۇ دەۋاتىدۇ. مەسىلەن، يېقىندىن ياغى بەزى فىلىملارنى ئىشلەپ چىقىپ، ئىچكى جەھەتتە زور تەشۋىقات ئېلىپ بېرىۋاتىدۇ، پاكىتلارنى بۇرمىلاپ، ھەقنى-ھەقنى ئاستىن-ئۈستۈن قىلىپ. ئەمما قوپۇپ، مانا دولقۇن ئەپەندىمنى سوراپ بېقىڭ، شاۋگۈەندىكى ۋەقەنى بۇلار پەيدا قىلغان ئەمەس. شاۋگۈەندىكى بۇ ئېچىنىشلىق كۆرۈنۈشلەرنى، دەھشەتلىك كۆرۈنۈشلەرنى بۇلار تارتىپ، دۇنياغا بۇلار ئېلان قىلغان ئەمەس. ئۇنى ۋەقەنى پەيدا قىلغانلىرىمۇ خىتاي ئەشەدىكى. ئۇنى كۆرۈنۈشلەرنى تارتىپ، پۈتۈن دۇنياغا، ۋەتەن ئىچىدىكى، ھەتتا شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن ئىنتېرنېت تور بەتلىرىگە قويغانمۇ خىتاي. ھە، خىتاي سەۋەبچى بولدى بۇنىڭغا. ھە، ئۇنىڭ قوپۇپ شۇنچە ئۇلار، ھېلىقى ئادەم چىدىغۇسىز ئېچىنىشلىق كۆرۈنۈشلەرگە قاراپ تۇرۇپ، بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلار سۈكۈت قىلىپ ئولتۇرسا بولامتى؟ ئۈرۈمچىدىكى ئۇيغۇر خەلقى بۇنىڭغا سۈكۈت قىلىپ ئولتۇرسا بولامتى؟ سۈكۈت قىلىپ ئولتۇرغان بولسا، ئۇ ۋاقىتتا پۈتۈن دۇنيا خەلقى ئۇيغۇر خەلقىنى لەنەتلەيتتى. تازىلىقى ناھايىتى بولۇمسىز مىللەتكەن بۇ. شۇنچىلا ئۆزىنىڭكى قېرىنداشلىرىنى شۇنچىلا خورلاۋاتسا، ئېزىۋاتسا، سۈكۈت قىلىپ ئولتۇرۇۋاتىدۇ دەپ. ئۇنى سۈكۈت قىلىپ ئولتۇرۇش مۇمكىن ئەمەستى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى، چەت ئەللەردىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى بىلدۈرگەن نارازىلىقلىرى ناھايىتى نورمال. بۇنداق بىر ۋەھشىيەتنىڭكى، مەسىلەن، ئۇ خىتايلار تارقىتىپ، ئىنتېرنېتلەرگە، ئۈرۈمچىلەرگە تارقاتقاندىن كېيىن، ئۇنى كۆرۈپ، ئۈرۈمچىدىكى خەلقنىڭكى قوزغىلىپ، بۇنىڭغا نىسبەتەن ئۆزلىرىنىڭ نارازىلىقىنى بىلدۈرۈشىمۇ ناھايىتى تەبىئىي بىر ئەھۋال. بۇ يەردە قۇترىتىۋاتقان كىم؟ بۇ ۋەقەنىڭ كېلىپ چىقىش جەريانىغا شۇنداق قىسقىچە كۆز يۈگۈرتۈپ چىقىدىغان بولساق، بۇ يەردە بۇنىڭغا سەۋەبچى بولغان ئامىل مۇنازىرە تەلەپ قىلمايدىغان ھالدا ئوتتۇرىغا چىقىپ تۇرۇۋاتىدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. مەنمۇ يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، دولقۇن ئەپەندىمنىڭ ۋە پەرھات ئەپەندىنىڭكى پىكرىگە قوشۇلىمەن. ئوخشىمايدىغان تەرىپى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەۋجۇت بولمىغان چاغدا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەن نەرسىنى خەلقىمىز ئاڭلاپمۇ باقمىغان چاغدا، بۇ خىتاي باسقۇنچىلىرىنىڭكى زۇلۇمىغا، قىزلىرىمىزغا تاجاۋۇز قىلىشىغا چىداپ تۇرالماي، ئەجدادلىرىمىز بىر قانچە قېتىم ئىنقىلابلارنى بېشىدىن كەچۈرگەن. مەسىلەن، قۇمۇل ئىنقىلابىنىڭكى پارتلىشى ئارمانقۇل دېگەن بىر يىگىتنىڭكى، ئاشۇ بىر ئۇيغۇر قىزىنى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى باسقۇنچىلىق قىلىش سەۋەبىدىن پارتلاپ، قۇمۇل ئىنقىلابى پارتلىغان. بۇ چاغلاردا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يوقتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەۋجۇتمۇ ئەمەستى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرىمۇ يوقتى. بۇنى كىم قىلدى؟ ئاشۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلمى، ناھەقچىلىق، ئىنسانلارغا ئاياغ ئاستى قىلغانلىق، ئۇيغۇر مىللىتىنى ئاياغ ئاستى قىلغانلىق سەۋەبتىن پارتلاپ چىقتى. مۇشۇنىڭغا ئوخشاش، گۇاڭدۇڭ شاۋگۈەن ۋەقەسىدىكى ئۇيغۇر قىزلىرىنى خىتايلارنىڭكى ھەر تۈرلۈك ئۇسۇللار ئارقىلىق ئېزىشى، باستۇرۇشى، ئۇلارنى ئاياغ ئاستى قىلىش سەۋەبىدىن ئۇ يەردىكى ئۇيغۇر ياشلىرى قوزغالدى، خىتاي قانلىق باستۇردى. ئۈرۈمچى ۋەقەسىنىڭ كېلىپ چىقىشى مانا شۇ ۋەقەنىڭكى داۋامى دېيىشكە بولىدۇ. بۇنى ئەلۋەتتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەمەس، خىتاي ھاكىمىيىتى ئۆزى قوزغاپ چىقاردى. ئۈرۈمچىنىڭكى كوچىلىرىدا ئاپتوبۇسلارنىڭ كۆيدۈرۈلۈشى، ئادەملەرنى ئۇرۇشى، ئوت قويۇش، چېپىش ئىشلىرىنىمۇ ھەممىۋاسىنى خىتاي ھاكىمىيىتى قىلدى. خىتاي دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋە ئۇيغۇر خەلقىگە ئاتىپ قويۇۋاتىدۇ. ئەگەر راستلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئاشۇ يەردىكى ئۈرۈمچىدىكى ئۇيغۇر خەلقى قىلغان بولسا، نېمە ئۈچۈن دۇنيادىكى خەلقئارا مەتبۇئاتنى كەڭ ئېچىۋېتىپ، شۇنى قىلغان ئىنسانلاردىن مەن قىلدىم دەيدىغان شەكىلدە ئازادە، ئەركىن پىكىر يۈرگۈزۈپ ئىنتېرۋيۇ قىلغىلى رۇخسەت قىلمايدۇ؟ پۈتۈن دۇنيا مەتبۇئاتلىرىنى تاقاپ، ئىنتېرنېتتىن تارتىپ، خەلقئارا مەتبۇئاتلارنى، تېلېۋىزورچىلارنى، مۇخبىرلارنى، گېزىتچىلارنى ئۇلاردىن توسۇپ كىرگىلى قويماسلىقنىڭكى سەۋەبى مۇشۇ خىتاينىڭ ئەپتى بەشىرىسىنىڭكى ئېچىلىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن خىتاي بىزنىڭ ھەرىكىتىمىزنى قارىلاپ، ئۆزىنى ئاقلاش ئۈچۈن قىلىۋاتقان بىر سۇيىقەست ۋاسىتە دەپ قارايمەن. بىر نۇقتىنى يەنە قوشۇپ قويىمەن. پەرھات ئەپەندى ۋە ئابدۇجېلىل ئەپەندى ناھايىتى مۇھىم نۇقتىلار ئۈستىدە توختالدى. دېگەندىكىدەك، بۇ يەردە بۇ قېتىمقى 5-ئىيۇن قانلىق قىرغىنچىلىقى، بۇ ۋەقە شەرقىي تۈركىستاندا 60 يىلدىن بۇيان خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىگە قارشى قوزغالغان تۇنجى ۋەقەمۇ ئەمەس ۋە بەلكىم ئەڭ ئاخىرقى ۋەقەمۇ ئەمەس. بۇ 60 يىلدىن بۇيان نەچچە يۈزلىگەن قېتىم خەلقىمىز قوراللىق، سىياسىي، ھەر خىل شەكىلدە خىتاي ھاكىمىيىتىگە قارشى قوزغالدى. دېمەك، ئابدۇجېلىل ئەپەندىم دەپ ئۆتكەنگە ئوخشاش، بۇ يەردە 97-يىلى ۋەقەلەر بولدى، غۇلجا ۋەقەسى بولدى، بارىن ئىنقىلابى بولدى، قوتاز ۋەقەسى بولدى، 1980-يىلى قەشقەر ۋەقەسى بولدى، ئاقسۇ ۋەقەسى بولدى، 85-يىلى، 88-يىلى ئوقۇغۇچىلار ھەرىكىتى بولدى. بۇ ۋاقىتلاردا ھەقىقەتەن دۇنيا قۇرۇلتىيى يوقتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن ئۇ زامان بۇ قېتىمقى ۋەقەنى دۇنيا قۇرۇلتىيى قوزغاپ چىقارغان بولسا، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنيا قۇرۇلتىيى يوقتى، ئۇ زامان ئۇ ۋەقەنى كىم قوزغاپ چىقارغان دېيىشكە توغرا كېلىدۇ. دېمەك، بۇ يەردە خىتاي ھۆكۈمىتىنىڭ مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىكى بۇ قىرغىنچىلىق سىياسىتى داۋام قىلغان مۇددەت ئىچىدە خەلقىمىز ھېچ بىر قاچان بۇ كۈرەشنى توختىتىپ قويغىنى يوق. بۇنىڭدىن كېيىنمۇ بۇ زۇلۇم بۇنداق داۋام قىلغان مۇددەت ئىچىدە بۇ كۈرەش توختاپ قالمايدۇ. يەنى بېسىمنىڭ بولغان يەردە قارشىلىقنىڭ بولىدىغانلىقى بىر ھەقىقەت. ھەقىقەت. ئەلۋەتتە، خىتاي ھۆكۈمىتى بۇ قېتىمقى مۇشۇ ۋەقەنى چىقىشنىڭ ئالدىنى ئېلىپ قالغىلى بولامتى دېسە، ئېلىپ قېلىش مۇمكىنتى. چۈنكى خەلقىمىز ئۇ يەردە نورمال بىر ھەق ھوقۇقنى، بىر ئادالەتنى تەلەپ قىلغان، تەلەپ قىلغان. ئۇ يەردە نۇرغۇنلىغان ئادەملەر ئۆلدى. خىتاينىڭ ئۆزىنىڭ قانۇنىدىمۇ بىر ئىنسان ئۆلتۈرگەنگە قانۇن بويىچە چارە كۆرۈش دۇنيانىڭ ھەر قانداق بىر دۆلىتىدىكى ئەڭ دىكتاتور دۆلەتلەرنىڭ قانۇنلىرىدىمۇ بار بولغان بىر قانۇنىي تەرتىپ. ئەمما خىتاي ئاشۇ يەردە ئۆزلىرى مەجبۇر ئىشچىلىق يۆتكەپ ئەكېتىپ بارغان ئىنسانلىرىمىزنىڭ ھاياتىنىڭ بىخەتەرلىك كاپالەتلىك قىلىش ئۇ ياقتا تۇرسۇن. ئۇلار ئۆلتۈرۈلگەن تەقدىرنىڭ ئۆزىدە ئۇنىڭغا قانۇنىي بىر جازا بېرىلىدىغان، تۇتىدىغان، ئۇنىڭ سوراق سوئالىنى قىلىدىغان ھادىسىلەرمۇ بولمىدى. يەنى خىتاي ئۆزىنىڭ نورمال ئەڭ ئەقەللىي قانۇنىي تەرتىپنى باشتىن كۆچۈرمىدى. بۇنىڭغا نىسبەتەن خەلقىمىز ئىنتېرنېتلەردە بۇنى تەلەپ قىلىپ يازمىلار يازدى، باياناتلار بەردى. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇپ چەت ئەللەردە خىتاي ئەلچىخانىلىرىنىڭ ئالدىدا بۇنىڭغا قارشى نارازىلىق نامايىشى ئۇيۇشتۇردۇق. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر خەلقىدىن ئەپۇ سورىشىنى تەلەپ قىلدۇق ۋە بۇ ۋەقەنىڭ ھەقىقىتىنى ئېنىقلاپ، قاتىللارنىڭ ئادالەتكە تەسلىم قىلىشىنى تەلەپ قىلدۇق. بۇ ناھايىتى ئەقەللىي بىر ھەق ھوقۇقلىرىمىز. ئەمما خىتاي مۇشۇنىڭغا قۇلاق بېرىپ، ھېچ بولمىسا ئۆزىنىڭ قانۇنلىرىدا، يەنى بۇ يەردە جىنايەت تەشكىل قىلىنىۋاتىدۇ، جىنايەت سادىر. بۇنى جازالاپ، نامايىش چىققان نامايىشچىلارنىڭ ۋەكىللىرى بىلەن ئۇچرىشىپ، ھە، پىكرىڭلار نېمە دەپ قىلغان بولسا، بەلكىم بۇنداق بىر قىرغىنچىلىقنىڭ يۈز بېرىشىنىڭ ئالدىنى ئېلىش مۇمكىنتى. ئەلۋەتتە، دېگەنلىكىمىز، بۇ قېتىمقى ۋەقەنى خىتاي ھۆكۈمىتى ماقۇل نېمە دەپ شياۋگۈەندىكىنى تەكشۈرۈش بىلەنلا بۇنداق بىر ۋەقە چىقمايدۇ دېگەنلىك ئەمەس. چۈنكى بەلكىم 7-ئاينىڭ 5ى چىقماسلىقى مۇمكىن، ئەمما ئۇنىڭ ئىسمى 7-ئىيۇن قىرغىنچىلىقى ئەمەس، بەلكىم 8-ئاۋغۇست ياكى 10-ئۆكتەبىر، بىلمەيمىز ئۇنىڭ ئىسمىنى. چۈنكى ھەر قانداق بىر ۋاقىتتا خەلقىمىز شۇ، بۇ قېتىمقى شياۋگۈەن ۋەقەسى شۇنىڭ ۋە خىتاينىڭ بۇنى ئادالەت بىلەن بىر تەرەپ قىلماسلىقى شۇنىڭ بىر پارتلىشىغا سەۋەب بولغان بىر ئامىل. ئەمما ئاساسلىق نەرسە بۇ يەردە 60 يىللىق شەرقىي تۈركىستان ئۈستىدىكى بېسىم، قىرغىنچىلىق سىياسەت. بۇ سىياسەت، بۇ قىرغىنچىلىق توختىمىغان مۇددەتنىڭ ئىچىدە تارىختىن ھازىرغىچە بولۇپ كەلگەندىكىدەك بۇ نەرسە توختىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇنى بىر ئىپادە قىلىپ، قىستۇرۇپ ئۆتكۈم كەلدى. مەن بۇ يەردە، مەسىلەن، ھازىر دولقۇن ئەپەندىم ناھايىتى مۇھىم مەسىلىنى توختىلىپ ئۆتتى. خىتاي ھاكىمىيىتىنىڭ زاتەن بۇرۇندىن تارتىپ قوللىنىپ كەلگەن ۋاسىتىسى شۇ. زاتەن ھەر قانداق ۋەتەن ئىچىدىكى مىللىي ئىنقىلابلارنىڭ ھەممىسىنى زاتەن بۇ چەت ئەلدىكى جاھانگىر كۈچلەر، دۆلىتىمىزگە قارشى كۈچلەر قۇتراتقان، چەت ئەلدىكى مىللىي بۆلگۈنچىلەر قۇتراتقان، ئوقۇغان. بۇ ئۆزىنىڭ خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۆزىنىڭ جىنايى قىلمىشلىرىنى، شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان بۇ زۇلۇم بېسىم سىياسىتىنى يوشۇرۇش ئۈچۈن قوللىنىپ كېلىۋاتقان بىر بۇرۇندىن تارتىپ بىر سىياسىي شوئار. مەسىلەن، ھازىر مانا قاراڭ، مۇشۇ يېقىن 10-ئاينىڭ 10-كۈنى شياۋگۈەندە سوت ئېچىلدى. شياۋگۈەن ۋەقەسى مۇناسىۋىتى بىلەن. ئۇنىڭدىكى 2 كۈندىن كېيىنلا خۇددى مەسلىھەتلىشىۋالغاندەك ئۈرۈمچىدە سوت ئېچىلىپ، ئالتە نەپەر ئۇيغۇر يىگىتىمىزگە ئۆلۈم جازاسى بېرىلدى، شېھىت قىلىندى. شياۋگۈەندە ئالتە ئادەمگە جازا ھۆكۈم قىلىندى، ئەمما كۈلكىلىك يېرى ئالتە ئادەمنىڭ ئۈچىسى ئۇيغۇرتى. ئالتە ئادەمنىڭ ئۈچىسى ئۇيغۇر. بۇ، بولۇپمۇ شياۋگۈەن، ئەمدى ئۈرۈمچى سوتىنىڭكى ھۆكۈمى نورمال، خىتاي زاتەن ئۇنى پۈتۈن دۇنيا خەلقى كۈتكەن خىتاينىڭ ئاشۇنداق ۋەھشىيلىك قىلىدىغانلىقىدىن. تۇتقانلارغا نىسبەتەن ئاشۇنداق بىر قاتىللىق سىياسىتى يۈرگۈزىدىغانلىقىنى زاتەن بىلىدۇ خىتاينىڭ بەشىرىسىنى پۈتۈن دۇنيا. ئەمما شياۋگۈەننىڭ سوتىنىڭ قارارى پۈتۈن دۇنيا جامائەتچىلىكىنى ھەيران قالدۇردى. مەسىلەن، ئۇ شياۋگۈەندە ئالتە ئادەم جازالانغان، ئۈچىسى ئۇيغۇر. ئۈچىسى ئۇيغۇرمۇ يەنە تېخى تاياق يەپ، ئاشۇ يەردە زىيانكەشلىككە ئۇچرىغان ئۇيغۇرلار. دېمەك، مۇشۇ ئۈرۈمچى ھەم شياۋگۈەن ئىككى سوتنىڭكى قارارلار كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭكى مىللىي مەسىلىلەرنى ھەل قىلىش، مىللىي توقۇنۇشلارنى ھەل قىلىش نىيىتىنىڭ يوقلۇقىنى، مىللىي مەسىلىلەرنى ھەقىقىي سەمىمىيەت بىلەن ھەل قىلىش نىيىتىنىڭ يوقلۇقىنى، پەقەتلا تاكى 49- تارتىپ ھازىرغىچە يۈرگۈزۈپ كەلگەن باستۇرۇپ، قىرىپ يوقىتىش، بېسىم بىلەن سىڭدۈرۈش سىياسىتىدىن ۋاز كەچمەيدىغانلىقىنى كۆرسەتتى. مەسىلەن، بۇ قېتىمقى ئىككى قېتىملىق سوتنىڭ ھۆكۈمى يەنە شۇنداقلا پۈتۈن 1 مىليارد 300 مىليون خىتايغا، يەنە شۇنداقلا شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان مىليونلىغان خىتاي كۆچمەنلىرىگە جاسارەت بەردى. ئۇلارنىڭكى چوڭ خىتايچىلىق ئىدىيىسىنىڭكى، چوڭ خىتايچىلىق خاھىشىنىڭكى، فاشىستلىق قارىشىنىڭ تېخىمۇ كۈچىيىشىگە بىر جاسارەت بەردى، ئىلھام بەردى. چۈنكى قانۇنىي جەھەتتىن ئۇلارغا خىتاي ھۆكۈمىتى بۇ قېتىمقى ئىككى قېتىملىق سوتنىڭ نەتىجىسى ئارقىلىق ئۇلارغا قانۇن جەھەتتىن ئالاھىدە بىر ئېتىبار بېرىدىغانلىقىنىڭكى سىگناللىرىنى بەردى. دېمەك، مۇشۇ ئىككى قېتىملىق سوتنىڭكى خۇلاسىسى شۇنى ئوچۇق كۆرسىتىپ تۇرۇپتۇكى، خۇددى دولقۇن ئەپەندىم دېگەندەك، بۇ شياۋگۈەن ۋەقەسى تۇنجى قېتىملىق ئىش ئەمەس. بۇنىڭدىن كېيىن يۈز بېرىشى مۇمكىن. 5-ئىيۇل ۋەقەسى بۇنىڭدىن كېيىن يەنە قايتا يۈز بېرىشى مۇمكىن. چۈنكى كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ يۇقىرىقىدەك سىياسىتى، ئۆزگەرمىگۈچە بۇ خىل ھادىسىلەر شەرقىي تۈركىستاندا ھەر زامان مەيدانغا كېلىدۇ، مەيدانغا كېلىدۇ. مېنىڭمۇ قىستۇرۇپ قويىدىغان يەنە بىر سۆزۈم، خىتاي ھاكىمىيىتى